متا ہے کرم واضی جو سندھ سا چلائے بولائے مجھ بابا سائیں توجہ ہے آئے غازی جو کرم رسا کیڑا ہتھ تے کے غازی دا مرید سونا سیدہ ہر ازادار جلا دعا گوا نظر مولانا حضرت حسین مصر دے پوری پوری توجہ چا سندھ والا حسین راہ وفا دا رایو سندھ والا حسین راہ وفا دا رایو نا دل میں جو سا جے رقم گا سرے تے پوری پوری توجہ تو چایا تے دپڑی را چا نہ ملا چھد پی علی جی نہ حسین مات نہ ملا چھد پی علی جی نہ حسین مات ہر ازادار کھیو آہے قسم غازی جو سلام عليكم ورحمة الله وبركاته.